سارا، ڪاڪو ۽ ڪاڪي گهر ڪينهي ڇا؟ اهي رئيس ڏانهن ويا آهن. رئيس ڏانهن؟ پر ڪجا لاء؟ ادا عرب ۽ ادا اسلم کي ڇڏائڻ لاء رئيس ڏانهن ويا آهن. رئيس ڪندو ڪجهه به ڪين، پر ٺيڪ آهي. ملوڪ، تون هاڻي ٺيڪ آهين؟ آئون ٺيڪ آهيان، پر تون دلو ڇو نٿي رکين؟ پاڻي ڀرڻ لاء پئي وڃان. سارا، مون لاء ٻه گهڙيون ويهندين ڪي نه؟ ويهندس، پر تو سائين مون کي هتي اڪيلي ويهندي ڪوئي ڏسي ته ڪجهه چوندو؟ سارا، تون ٻين ماڻهن جي ڳڻتي نه ڪر. آئون تنهنجو مڱيتو آهيان ۽ هي منهنجو ساهراڻو گهر آهي. مون کي هتي اچڻ وڃڻ کان ڪير به ڪين جهليندو. سڻائي، ڪجهه پيو چوين؟ منهنجي دل ٿي چوي ته آئون توکان هڪ پل به پري نه ٿيان ۽ توسان ڀيڙو ئي ڀيڙو هجان. پوء ڪر مون سان ويهان. آئون توسان اڄ ئي شادي ڪري سگهان ٿو، پر ڇا تون پنهنجي ٻارن کان سواء پنهنجي اکين سان خوشيون ڏسندين؟ نه ڙي، آئون ادا جن جي بنا پنهنجي هٿ تي مينديء جو هڪڙو ٽڪو به نه هڻان. ڀلي سڄي عمر گذري وڃي، پر ادا وارا جيستائين نه ايندا، آئون پنهنجي بدن تي ڳاڙهو وڳو ڪين پائيندس. ها سارا، صرف اها ئي ته ڳالهه آهي. آئون ڪاڪي جمن ۽ ڪاڪي سڀاڳي جا حال ڏسي ويٺو آهيان. توسان زوري شادي ڪري پنهنجي گهر جي ته دانگي چاڙهيان، جهڙو چاچا جمن جي گهر جي دانگي ڀڃان، ٻيو ڇا؟ دل ته منهنجي به چوندي آهي ته آئون پنهنجو گهر وڃي وسايان، پر ڪجهه ڪيان؟ سارا، سڻائي ڏينهن سدائين اورهان ايندا آهن، پر پرهان ڪونه ٿيندا آهن. سارا، تنهنجي منهنجي شادي ضرور ٿيندي ۽ هوڙن تي پنهنجي ڄڃ ايندي، سڄي راڄ کي ڏيکارينداسين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.